صباح الخير مزامي. صباح الخير. اليوم لو 10 جانفي 2024 وراح نهضر على واحد السوجي ان سوجي تافه بصح ولاد الحرام الحركه تاعنا اللي في الخارج كيما كوم دابيتود غير ترى حاجه في الجزائر إلا إكسبلوات كونت الجيري وينبعوا كل الكلاب هذه هي قاعدين هذا غير ترى حاجة في الجزائر يبلونجوا عليها ما كاش الحليب هذا الهريسة ما كاش حاجة النو هو الفو الفو الفضائيات هاي تحت الدار ما يشوفوش كيس كيس باس دون الموند فرنسا هذا المواد اللي فات ليزينونداسيون الناس راحوا لهم الديور والو قاعدين خالصين على يخمجوا السمعه ويخمجوا ليماج دو مارك دي راجي هذه هي الخدمه تاعهم طحنا بطحنا نهضروا على الكبول هذاك طفل صغير لي حرق في التيران داتيريساج تاع لافيون حرق وجا لفرنسا شفتوا واش داروا عليه شفتوا قاع هاك راح نسمعكم الشيف تاع اللي راهو ضد الجزائر بالقصديره واش يهضر على الكبول الطفل الصغير هذا ومن بعد نعاود نولي باسكو انا عندي هما يهضروا احنا قالنا هضروا احنا قالنا هضروا باش نوضحوا هذا ما كان هيا هاتوا الزيت نسمعوا الخبيث هذا دوك نولي مصدوم كارثة شوفوا معايا هذه الصورة هذا الشاب مسكين راكم تشوفوا الزبد خارج من فمه يعني راح يموت متجمد وهذا الشاب هو نفسه شوفوا هذا الفيديو اسمعوا هذه صباح لو فول تاع اورو ارجي باري جا واحد داخل الروضة وتسد على ودخلت الروضة فرانشمون جاي يتنفس والله فرانشمون هذا الفول جا مو اورو الفول تاع 10:55 واحد ركب تحت الروضة لقاوه يتنفس واو ربي يستر هذا مكان وانتوليكا لي واحد موهرن جا اليوم ركب لافيون تاع اورون باري الفيديو طويل يتكلم على مأساة هذا الشاب الحمد لله لحد الآن المعلومات لحد الآن أنه عايش طبعا وضعه الصحي خطير لأنه يعني الدم تجمد في لحمه لأنه وصل يعني وين درجة الحرارة أقل من 50 درجة في السماء طيارك تطلع لفوق للسماء تدخل في مجال يعني درجة البرودة أقل من 50 درجة حسب المعلومات السيد وصل متجمد ميت بقات فيه النفس فقط الحمد لله أنه حسب المعلومات لحد الآن لا أدري هل هو في العناية المركزة أو خرج من العناية المركزة لحد الآن المعلومات أنه حي يرزق وجدوه يتنفس قدموا له الإسعافات الأولية وتم نقله إلى المستشفى وهو تحت المراقبة الطبية وفي انتظار التحقيق معه من قبل مصالح الأمن الفرنسي. الله سمعت هاد الشيء كبرها غير مع الهضرة كبرها كارثة كبيرة مش بكارثة سيتان في ديفير هذا سيتان في ديفير اللي يوصاري دون تو لي بيي دو موند لي بلو زاندستريالزي لي بلو افونسي les plus puissants. Est-ce faux? Puis New York, les attentats à New York, septembre 1991. Y a-t-il tout le monde qui est dans les tiarats? Ou d'autres choses, ou d'autres trucs, ou bzzaf sona ali en Israël. C'est un fait divers normal. Kain khalal. كيفاش كبول كيما هذا 15 ans et demi دخل دون ان اندروا وين ما لازمش يدخل هذه لا كيسيون دخل دون اون سانت وين
ما لازمش يدخل. بصح حنايا يا يو اون انكيت وشوفوا حنا ليطا تاعنا كيفاش يزيد يكبرها. اون انكيت ديريجي بار لا ديريكسيون دو لا سيكوريتي انتيريور ان اورغانيزم امبورطون. Alors que l'inspection générale de la police aurait pu faire cette enquête. Mais nous sommes dans les salariés des institutions de la République. Alors, l'enquête, Achra Ibad ont été présentés à des juges d'instruction. Les juges d'instruction, ils ont un mandat de dépôt. Anaya, je suis un spécialiste des enquêtes de ce genre. Un spécialiste, j'ai été formé pour, dans l'investigation. Anaya Ngoul, la précipitation de c'est un peu politique, c'est pour donner une image de marque. Le gouvernement waqfa, elle sanctionne. Mais ma عندناش les éléments complets. Ta qu'est-ce qui s'est passé tant que ma عندناش le kboul ma jbnaach en France ou la jbna dok عاود نهضر عليه نجيبوه ويقولنا qu'est-ce qui s'est passé شكون les complices تاعو كيفاش دخل حتى لونسانت وين الطياره مقاليه. هاي لا كيسيون. اي لو سول اللي على بالو هو الكبول. كان بون كان ديجا يقول لك وعلاش تقول كبول؟ انا نقول كبول مسؤول على كلامي. كون جا وليد فاميليا وجا طفل ساجي ما يجيش يخدع. مانيش عارف شكون خدع من فاميلتو ولا من صحابو ودخل حتى داخل لايروبور انتردي دو لونتري ويطلع في الترا داتيريساج باش يروح لفرنسا. ما يديرهاش واحد وليد فاميليا. انا نقولها لكم اي سي مون بوان دو فيو. الناس سون با داكور سون با داكور. انا سي مون بوان دو فيو. هو ولا كاع الحراقين هادو. نوليو للقضية اللي تهمنا. الطفل هذا إلا بيان بريباري سون كو افيك دي كومبليسيتي باسكو لايروبور شكون اللي يدخلها؟ يدخلها الخدامة اللي يخدموا تما لابوليس لادوار البيرسونيل نافيغون بيرسونيل خدام عند لونتربريز دو جيستيون دي زايروبور دي زايروبور لي يرفدوا لي يرفدوا الباجاج ولي نيطوايو لي زافيون وكاع عندهم لي باج كاع عندهم لي باج يوري البوليس الباج ويدخل. دونك كيس كي نو دي بلي ما عندوش ما كاش عنده باج وما كاش خدام تما ولا جاب باج تاع تاع باباه ولا تاع خوه ولا تاع عمه ولا وراه ودخل. هذه الاولى بريمير هيبوتيز. دوزيام هيبوتيز باش يدير ان كو كيما هذا وعلى بالو يطلع في التران تاع تيريساج يطلع 1000 متر ولا 1800 متر دالتيتود في فروا دونك سي بريباري الى دو بروندر دي ميديكامون. منين جابهم؟ جابهم عند الطبيب. شكون عطى له الدواء؟ ترويزيام هيبوتيز واحد حشالو معرفة فاميلتو دخلو وزرق تما وبات. دونك انايا جو سوي كونتر لا بريسيبيتاسيون. الناس هادو اللي داو يا يو اون ديفايونس في لا سيكوريتي. بصح يا جماعة دوبي 35 سنة ولا 30 سنة les aéroports algériens ont été classés
par les instances internationales dans l'aéronautique comme des aéroports sûrs. C'est pas le cas, une défaillance qui m'a dit de sécurité, ma عندناش المعلومات à 100% نروحو ندخلو الناس للحبس. Je n'ai pas, je ne critique pas la décision du juge. C'est نعرف انا la gestion تاع البلدان كيما الجزائر يجيريو بليز ايموسيون. Il répond, les amis répondent ou l'opinion. L'opinion d'Al-Khmed. Qui, l'opinion d'Al-Khamjin, les ennemis de l'Algérie, ils sont repris sur le Khaoui Tawana. Je suis allé, ma mère, je suis allé, hé, chef, ce qu'ils veulent. Bled Miki. Bled Miki. Alors que dans tous les pays, je fais des recherches sur ce genre de. Le genre. D'autres pays qui m'ont la Turquie, qui ont des malhumettes. Malheureusement, j'ai pas eu le temps de dire la barque comme ça. Là, on gère les émotions. On a, voilà, l'État réagit. Et il y a une autre question qui me passe dans la tête, c'est que juste après, il y a eu le limogeage ou le changement du directeur général de la police. J'espère, au nom de la Barbie, Inch'Allah, c'est pour d'autres affaires, pour d'autres trucs. C'est pas pour l'affaire d'Al-Kibboulada. J'espère. Un homme qui a fait un travail colossal à la tête de la police, qui a démantelé des opérations de tentatives de la drogue ou les psychotropes ou les choses en Algérie, un truc, ça l'a fait Wahren. Et donc, on n'a pas toutes les indications. Je ne suis pas en train de le défendre, je suis en train de parler la logique. Qui veut dire que la stabilité des instances. J'espère que ce n'est pas l'affaire d'Al-Kibboulada. Maintenant, pourquoi je dis ça? C'est parce que Chiftou, en 4 ou 5 mois, où il y a le fait, Shmadat Abizdira. Parce que, tu as le Habs, le Mir d'Abirin, وحلف فيه حلف قال لك سيت دراتر سي قاعد يديروا له في التيكيات اي لا ايتي روني بار كاع الخبتاء تاع الخارج عبد الصمار. وانا قلتها لي بون قلتها لا تيت اسمعوا مليح واش قلتها. وانا قلتها في الفيديو تاعي قبل اسمعهم على بن شيخ على الديكتور جنرال لابوليس قلت لا تيت تاع بن شيخ ميزا بري باشكون بار لي بارون دو لا دروغ انترناسيونال سورتو هذيك لورغانيزاسيون اللي راهي في مارسي دروغ دي زد تاع الجزائري باسكو الى جابها موراهم الى ديمونتلي des milliards et des milliards Rahul. Il fallait il n'a pas eu de maintenant si il a fait quelque chose de répréhensible pour le président de la République, selon la vision du président de la République qui est le premier dirigeant de ce pays, il dit que nous c'est des affaires tel, les hauts responsables de l'État, mais Anani Khaif, ils ont réussi leur coup. Maintenant, nous voulons le tfal. Le Kaboul, donc, en France, il a été pris en charge,
هبط في ليون لامبيلونس داتو لي ميديا فرنسيه هضروا عليها او دوكا هنايا دوكا هذا الى كوميا هذا الكمبودي لا كوميا ديدي ولا الى با كوميا ديدي الى كوميا ديدي على حسب القانون الجزائري ايميغراسيون كلانديستين الاولى دوزيامون انفرين لا انفرين لا سيكوريتي دو لايروبور نورمالمون لجيري دوموند سون اكستراديسيون تجيبو دابور بور لونكيت انسويت باش كي يتعاقب بون اي مينور ما يجيش يتعاقب مالي يتعاقبو على حسب القانون تاع الجزائر مي دوك تشوفو فرنسا ما تمدوش دوك تشوفو الجزائر مش عملت ديرها دوموند دي اكستراديسيون تاعو مي فرنسا ما دون با parce que il y a une loi qui interdit d'expulser les mineurs. Voilà. Donc alors je voulais dire que ça arrive dans tous les pays. Tous les pays du monde les plus puissants hein. Les moyens techniques qui m'a fait l'Américain fait New York. عندهم دي ديتكتور دو ميتو عندهم كلش ودخلوا لهم دي دخلوا لهم جماعه حتى لي زون بري لي زافيون اون اوتاج بالكوتير وين وضربوهم في لي تور 3000 مور ما صارتش عليها كيما هكا دخلوا 10 عباد في الحبس احتياطيين استدير اون موندا ديبو دي زوفيسي وكان أعوان je ne sais pas si la culpabilité تاع ما été prouvée كي ما يحب القانون ولا نو انا اللي قلت بلي الكبول هذا الى بريباري سون بلون مع جماعه واحد اخرين ممكن واحد من لا بوليس ممكن واحد يخدم في لونتربريز جيستيون دو لايروبور عنده الباج الحصون بريباريها لوك هذا باسكو كبول صغير 15 اون دمي ما يعرفش كيفاش لازم يروح لافيون من مكاريا في الليل ويدخل داخل التران داتيريساج ويستنى ويعرف بلي التران داتيريساج كي يغلق ما يغلقش عليه دونك طونك ما جبناش الكمبول هذا انا بور موا لونكيت ني با تيرميني وماذا بنا كون جوج دانستركسيون على لا دوموند دي زافوكات تاع لي بوليسيال يطلقهم اون ليبرتي بروفيزوار حتى نهار الشهر جو في بروفيتي باش كي نقول حاجه حنا نو زافون اسيستي ا بليزيور افير اون الجيري ناس ضد لا سيكوريتي دو ليتا اتنت على سيكوريتي دو ليتا خونه كبار وراحوا عند العداله واش داروا من العداله داروا لهم لي اس تي ان انتيديكسيون سورتي دو تيريتوار ناسيونال نحاولوا لهم الباسبور وطلقوهم اون ليبرتي وهذوك الجماعه بعد انطلقوا راحوا لفرنسا راحوا فرنسا. بوراوي لو كاد دو بوراوي او ليو دون اون افير غراف او ليو دا ميتر كيما داروا البوليسي هادو داروا اون موندا ديبو يديروها موندا ديبو القانون يسمح القانون يخي يسمع يخي سيكري دون لا دون لي لوا سي با جوج يدير كيما يحب راسو لا سي بريفو اي دوكا كان دكا في الحبس ولونكيت تكمل لا واحد اخرى قالنا اون اكتيفيست تاع الماك ما عندهاش 10 ايام حكموها جايه خارجه حبت تخرج كلانديستينمون من تونس
وداروا لها الياس ديال وراحت باش تخرج. هشام عبود الطحان الفرحان كيفاش خرج؟ ما خرجش على جال لي فرونت، خرجي لي قالمون لي فرونتيير افيك لا كومبليسيتي تاع جورناليست متبسر. سادير بوركوا باسكو الناس تعيط لي دروا دو لوم لا ميز اون ديتونسيون بريفونتيف. L'État algérien, il abuse. Systématiquement, il dit mandat de dépôt. Et ça fait partie des lois. Juge. Normalement, mais là, il y a. Juge, il est le gouvernement, il est le gouvernement en liberté provisoire. Il dit l'ISTN, où il y a, on va juger le juge. En gros, c'est une faute professionnelle. Au vu de l'affaire, au vu de l'importance de l'affaire, coûte deux coups. واش دخلنا حنا في لي يجيو يمدونا لي يمدونا دي لوسون كيما جات هذيك ماري هذيك جات مدنا في لي لوسون. كاين حاجه في القانون تطبق تندال. دونك فوالا جيسبر كو شاك فوا هاد لي كو دواف نو سيرفير بور اميليوري. Et bien ça pour améliorer, avec les moyens techniques. Les moyens techniques. Qu'est-ce qu'il y a des aéroports de Lyon, Lyon en 2024? Il y a des aéroports où tu as le contrôle facial. Mais ça n'est pas passeport ni où. Et l'appareil, tu vois que c'est un. Sinon, le bain est à il faut s'améliorer. Adam Akan, il faut que les affaires nous servent de leçon pour s'améliorer. L'être humain s'est amélioré. Mais Arkan, quel long de la préhistoire, quel sauvage. T'allem que c'est chalmar, ou t'allem que c'est syed, ou t'allem que c'est yahdar, ou l'hadar yahdar, ou t'allem que c'est yahdar, ou l'hadar des savants. C'est comme ça. Il faut s'améliorer. Allez, salam alaikum.